8 ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 81 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو اي ڪا سي. 8 ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 81 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو اي ڪا سي. اٺ ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 82 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ٻيا سي. اٺ ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 82 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ٻيا سي. اٺ ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 83 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 83. اٺ ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 83 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 83. اٺ ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 84 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو چو را سي. اٺ ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 84 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو چو را سي. اٺ ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندو 85 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو پن جا سي. اٺ ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندو 85 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 85. اٺ ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندو 86 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ڇهه ها سي. اٺ ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندو 86 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ڇهه ها سي. اٺ ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندو 87 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو س تا سي. اٺ ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندو 87 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو س تا سي. اٺ ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندو 88 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ا ٺا سي. اٺ ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندو 88 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ا ٺا سي. اٺ ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندو 89 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ا ڻا ن وي. اٺ ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندو 89 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو ا ڻا ن وي. نو ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندو 90 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو نه وي. نو ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندو 90 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو نه وي. نو ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 91 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو اي ڪا ن وي. نو ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 91 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو اي ڪا ن وي. نو ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 92 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 92. نو ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 92 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 92. نو ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 93 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 93. نو ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 93 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 93. نو ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 94 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 94. نو ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 94 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 94. نو ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندو 95 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 95. نو ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندو 95 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 95. نو ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندو 96 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 96. نو ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندو 96 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 96. نو ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندو 97 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 97. نو ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندو 97 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 97. نو ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندو 98 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 98. نو ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندو 98 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 98. نو ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندو 99 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 99. نو ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندو 99 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 99. هڪ ڏهاڪي اڳيان ٻه ٻڙيون لکنداسين ته ٿيندا سؤ ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا سؤ. هڪ ڏهاڪي اڳيان ٻه ٻڙيون لکنداسين ته ٿيندا سؤ ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا سؤ.